السلام علیکم دوستو سجنوں بھراو وسیب واسیوں سونا سائیں آج تاری خدمت سائیں شاکر شجاع آبادی صاحب دے پانچ ڈوڑے کھنکن حاضر تھے ہیں سن سو توجہ خاص دے نال سائیں شاکر شجاع آبادی دا تھوڑا جہاں تعارف کرا رہے ہوں تارے نال شاکر صاحب دا اصلی نام محمد شفیع ہے تخلص شاکر شجاع آبادی ہے انہیں دی ولدیت مولوی اللہ یار ہے اور ذات دے اے سیال تھی نہیں سی انہاں دی جڑی جائے پیدائش ہے او چاہ ٹبے والا چے اور تاریخ پیدائش سن 1955 دی سیون دی تعلیم پرائمری ہے اور انہاں دا جڑا پیشہ ہے او صرف شاعری ہے اور شاعری واسطے انہیں اپنی زندگی وقف کیتی ہے اور شاعری دا آغاز سیون نے 1986 انہیں دے استاد جڑے ہیں روحانی استاد وہ خواجہ فرید رحمۃ اللہ علیہ صاحب ہیں تے انہیں کافی سارے تصانیف بھی ہیں جن دے وچ پیلے پتر شاکر دے ڈوڑے اردو غزلیات پتھر موم شاکر دیاں غزلاں لہو دا عرق کلام شاکر خدا جانے منافقاں توں خدا بچاوے پتہ لگ ویندے اندے پئے شہری والے پاسے سائیں دا جڑا پہلا ڈوڑا ہے وہ تہاڈی خدمت وچ حاضر ہے سائیں سن سو توجہ خاص دے نال سائیں نہیں فرمیندن کہ تیرا رومن کوڑ دا رومن ہے تیرا رومن کوڑ دا رومن ہے اجا رومن جوگا حال نہیں ہے تیرے زور جتی تے کو بار لی تم پٹھا درداں دا گڑ دھال نہیں ہے جے کو جو دیواں ذمہ دار تا نہیں میری قدرت دا بھائی وال نہیں میرا شکوا ہوش سنبھال تے کر توں شاکر ہیں اقبال نہیں سن سی اگلا ڈوڑا سائیں شاکر شجاع آبادی صاحب کا سن سو دوستے نال بھی شیئر کرے سو سائیں فرمیندن کہ میرا دل بھر پیار جاں گال ہی ہیں گھت کنڈے تولوں کیا فائدہ میرا دل بھر پیار دیاں گال ہی ہیں گھت کنڈے تولوں کیا فائدہ کوئی ان بن ہے تا ساری ہے اگوں جگ دے پھولوں کیا فائدہ توں اپنی جہ میں اپنی جہ ودے آسرے گولوں کیا فائدہ جڑی گنڈ شاکر ہتھ نال کھلے چک نال چکھولوں کیا فائدہ بہت شکریہ سائیں کمال مہربانی اگلا ڈوڑا سائیں شاکر شجاع آبادی صاحب دا سن سو سائیں ہنی فرمیندن کہ میری سوچ تے پانی پھیر سجانا دی تو کھیڈ ونیا میرا کیا رہ گئے میری سوچ تے پانی پھیر سجن دی تو کھیڈ ونیا میرا کیا رہ گئے میرا امن سکون آرام خوشی کی تو لون سوا میرا کیا رہ گئے کر ختم جوانی شاکر دی یہ تو کمر نوا میرا کیا رہ گئے میرے شکوے تے اعتبار نہ کر چلو آپ دسا میرا کیا رہ گئے بہت شکریہ سونا سائیں کمال مہربانی اگلے ڈوڑے تے جڑتے ہیں سائیں شاکر شجاع آبادی صاحب دے سائیں انہیں فرمیندن کہ ربا دہدا بیٹھا تر تر کے تیری دنیا تے جو تھیندا پائے ربا دہدا بیٹھا تر تر کے تیری دنیا تے جو تھیندا پائے کوئی بلے شاہ کوئی مہر علی بہو سلطان سدیندا پائے کوئی کوٹ مٹھن دا شہزادہ وچ جگ دے دیکھ چمیندا پائے ایک شاکر ہے تیری دنیا تے جڑا مویاں لیکھے جیندا پائے بہت شکریہ سائیں کمال مہربانی آخری تے پنجواں ڈوڑا سائیں شاکر شجاع آبادی صاحب دا تواری خدمت پیش ہے سائیں نے فرمیندن کہ اعتبار نہ کر نہ سونیاں تے اج کچھ ہوندن کل کچھ ہوندن اعتبار نہ کر نہ سونیاں تے اج کچھ ہوندن کل کچھ ہوندن منہ زور مزاج دے مالک ہن گھڑی کچھ ہوندن پل کچھ ہوندن انہاں حسن دیاں بھریاں بوتلاں دے گل کچھ ہوندن تل کچھ ہوندن
ਹਿਨ ਸ਼ਾਕਿਰ ਮਿਸਲ ਤਰੀਹਾਂ ਦੀ, ਫੁੱਲ ਕੁਝ ਹੁੰਦੇ ਫਲ ਕੁਝ ਹੁੰਦੇ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਸੋਹਣਾ ਸਾਈਂ, ਕਮਾਲ ਮਿਹਰਬਾਨੀ ਸੋਹਣਾ ਸਾਈਂ। ਸਾਰੇ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੇ ਸੋ, ਵੀਡੀਓ ਨੂੰ ਲਾਈਕ ਕਰੇ ਸੋ, ਔਰ ਅਗਰ ਤੁਸੀਂ ਕੋਈ ਰਾਏ ਦੇਵਣ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਤਾਂ ਕਮੈਂਟ ਵਿੱਚ ਆਪਣੀ ਰਾਏ ਵੀ ਦੇ ਸੋ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਸਾਈਂ, ਰੱਬ ਸੋਹਣੇ ਦੇ ਹਵਾਲੇ। ਸਾਰੇ ਇਹ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੇ ਸੋ, ਇਹ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਦੇ ਬਟਨ 'ਤੇ ਕਲਿੱਕ ਕਰਕੇ ਨੇ, ਨਾਲ ਇਹ ਘੰਟੀ ਦਾ ਵੀ ਇੱਕ ਆਈਕਨ ਇਹਦੇ ਉੱਤੇ ਕਲਿੱਕ ਕਰੇ ਸੋ, ਤਾਂ ਕਿ ਸਾਡੇ ਆਉਣ ਵਾਲੀਆਂ ਵੀਡੀਓਜ਼ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਦੀਆਂ ਰਹਿ ਵਈਆਂ।